بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو my village life. اڄ تہاکوں اساں ݙکھیندوں، اڄ موسم اچھا ہے، تہاکوں ݙکھیندوں اساں موسم دی پوزیشن، اپݨے سولر پینل دی پوزیشن، اور اساں جیڑھا نا آخری پاݨی لیندے پیوں کنولے کوں، ہنے بعد کٹائیاں شروع تھیسن، او وی تہاکوں ولا اڳوں تے مینشن کریسوں۔ اے تساں ݙیہدے پیو ساݙا سولر پینل اوپن تھیا کھڑے، ڄل تے مزید تہاکوں ݙکھیندوں۔ یعنی انورٹر دی پوزیشن کتنی تے چلدی پئی، کیا حساب ہے۔ 24 دا پینل، 15 دی موٹر، موسم بالکل صاف، تساں ݙیکھ سڳدو، انتہائی کلیئر۔ تے کنولے کوں جیڑھا نا چوتھا تے آخری پاݨی لیندے پیوں۔ ایندے بعد تساں پوزیشن ݙیہدے پیو سو جیڑھا ایکوں کٹواوݨے، پنج ست ݙیہاڑے توں بعد ایکوں کٹوائی، یعنی کٹائی تھیسی۔ ول او وی تہاکوں مینشن کریسوں۔ ایندے علاوہ جیڑھا ہے نا، جیڑھی ڳہی تھریشر لڳسی، او وی تہاکوں ݙکھیسوں۔ ڄلدے ہیں تہاکوں ݙکھیندے ہیں سولر۔ پہلے تہاکوں انورٹر ݙکھیندے ہیں۔ انورٹر دی ماشاءاللہ، دن دی جیڑھا شروعات ہے، او ٻہوں اچھی ہے، جھڑ وغیرہ کائنی۔ اے چلدا پئے 44، 45، 46، 47، کیونکہ موسم اچھا ہووݨ دی وجہ توں۔ ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں۔ سولر پلیٹیں دی جیڑھا نا صفائی تساں جتنا کریسو، اتنا ہی بڑا کوں جیڑھا نا سپورٹ ملسی، کرنٹ زیادہ تھیسی، جیندی وجہ توں پاݨی دی پوزیشن زیادہ تھیسی۔ صفائی بہتر رکھݨی ہے۔ تساں ݙیہدے پیو ٻہوں اچھی پوزیشن اچ صفائی کیتی ہے اسے۔ اڄ اوندی ایوریج ولا او زیادہ ݙیندی ہے، پاݨی the average زیادہ آ ویندی ہے۔ گرمیاں دی آمد آمد ہے تے کنولا ہی آخری پاݨی تے آ ڳئے تے ہیندے بعد جیڑھی نی کٹائی تھیسی تے گرمیاں شروعات تھی ویسی تے سولر پینل وی چنڳی، مطلب پاݨی اچھا تھیسی ہوندا۔ ہیندے علاوہ جیڑھا نا، سردی دے وچ تھوڑا جیہا مسئلہ کیتس، کیونکہ لیٹ تھی ویندے ہاسے، تھوڑا کم چلدا ہا۔ صبح 8 وڄے، 8:30 توں 3 وڄے تئیں چلدا ہا۔ تے ہݨ جیڑھی پوزیشن ہے، چوتھے پاݨی تے آ ڳئی ہے، تے آ ڳئے سے اوندے وچ تے جیڑھا ہے نا، اے سولر جیڑھا ہے، اے صبح 8 وڄے کوں لا تے شام 5 وڄے تئیں چلدے۔ ٻہوں دن ہی ودھ ڳئن، ݙینہہ ٻہوں ودھ ڳئن، جیندی وجہ توں اساں ہݨ ایندی ایوریج صحیح ہے، 6 توں 7 ویگھے پلا ویندی ہے۔ 24 دا پینل، 15 دی موٹر۔ اے تساں تار ݙیہدے پیو، اساں 100 فٹ تار لائی کھڑے ہیں، کیونکہ ساݙیاں جیڑھیاں ٹرالیاں ہن، او بور دے اتے آ تے کھڑ ویندن، ساکوں زیادہ تار دی ضرورت کائنی۔ لوک جیڑھے نا، ٻہوں سارے دوست ݙٹھے سے جیڑھا تاراں لائی کھڑن، 1000، 1000 فٹ، 2، 2000 فٹ وی لائی کھڑن۔ اے ٹریکٹر ساݙا ہے 85 ماڈل، 1985 ماڈل، فیئٹ 480۔ 15 دی موٹر۔ ماشاءاللہ، پاݨی the condition تساں چیک کرو، پہلے پاݨی ݙٹھا ہوے، ہݨ جیڑھا پاݨی ہے ٻہوں زیادہ ہے، جیندی وجہ توں 7، 8 ویگھے بندہ دن دے وچ تاں پلا سڳدے، کیونکہ گرمیاں دی آمد آمد ہے تے موسم بہار دی آمد ہے۔